ائين دنيا جو طالب به انهي جانور وانگر آ. مومن ٻانهو اهو آ جيڪو الله ڏنو آ چئي شڪر الحمدلله مولا گنج آ جيڪو ڏنو. سبحان الله. ضرورتون گهٽائيندو ته گهٽبيون، وڌائيندو ته وڌنديون. جيڪڏهن توهان الله سائين جيڪو ڏنو آ انهي مان پنهنجي پورت ڪندؤ ته سکيا گذاريندو، محتاج نه ٿيندو، پريشان نه ٿيندو. چوندو اڃا گهڻو ٿئي، اڃا گهڻو ٿئي. ته پوء ٻه به ويون ته ڇهه به ويون، يعني ڪتي وانگر. بادشاهه پنهنجي وزير کان پڇيو ته وزير ڏي خبر دنيا ۾ بري ۾ بري شيء ڪهڙي آ؟ وزير چيو سائين دنيا سڄي ۾ بڇڙي ۾ بڇڙي شيء آ لالچ. ڇا؟ بري ۾ بري شيء لالچ. بادشاهه چيو ته اهو ڪيئن؟ چيائين توهان ڀلي آزمائي ڏسو، تجربو ڪيو، بري ۾ بري شيء دنيا ۾ آ لالچ. ٻه ٽي ڏينهن گذريا ته بادشاهه گهرايو ان وزير کي، چيو وزير تنهنجي ڳالهه صحيح آ، بري ۾ بري شيء لالچ آ. چيائين ڪيئن ڀلا؟ چيائين مان مٿي ماڙي تي ويٺو هجان، پنهنجي محل تي ٻه ماڙ ٽي ماڙ مٿي ويٺو هجان، سو چانڊوڪي رات هئي، چنڊ جي روشني تي ائين هيٺ جو ڏٺم ته ڪا شيء چمڪي پئي. چنڊ جي سهائي ۾ ڪا شيء چمڪي پئي. مون سمجهيو اهو ڪو هيرو آ، ڪو موتي آ جيڪو چمڪي ٿو پيو. اتئون لٿس ته اهو وڃي کڻان. پوء اتو ماڙي تون هيٺ لٿس، ڏاڪڻون لهي اچي ان ۾ هٿ جو وڌم ته اهو ڪو بلغم هيو. هو چنڊ جي روشني تي هو چمڪيو پئي، تجلا پئي ڏنائين. چي وزير تنهنجي ڳالهه سچي آ. اوچتو ماڙيء منجهون مون کي لالچ کڻي آئي ته اهو موتي. هاڻي مان بادشاهه آهيان، منهنجا خزانا ڀريا پيا آهن، ڪهڙي کوٽ هئي هيرن موتين جي؟ پر لالچ مون کي اتو وٺي اچي ان شيء ۾ هٿ وجهائي. سو تنهنجي ڳالهه بلڪل صحيح آهي ته بري ۾ بري شيء دنيا ۾ لالچ آهي. جيڪو ماڻهو جي هڪڙي خواهش پوري ٿي نه وري چوندو ٻي شيء ملي، اها پوري ٿي وري چوندو ٽين ملي، ائين اهي ضرورتون وينديون وڌنديون، کٽنديون نه. ذهن جو گهوڙو پيو ڊوڙندو نه، ان جي پورت ٿيندي نه. حضرت سائين جن هڪڙو تمثيل ڏيندا ها ته هڪڙو بزرگ هو، فقير درويش پير اگهاڙا هجنس، سو ڪو امير ماڻهو ڪو وڏيرو ان جو معتقد مريد ٿيو، چيسين توهان پيرين اگهاڙو ٿا هلو پيا، مون کي اجازت ڏيو مان توهان جي جتي توهان کي وٺي ڏيان. پير اگهاڙا آهن توهان جا، گرمي آ، ڪاڙهو آ، زمين تپي ٿي، ڪنڊا آهن، پليتي آ، پيرن جي حفاظت ٿيندي، جتي توهان کي وٺي ڏيان. فقير چيو هاڻ جتي وٺي ڏي، نئين جتي ڪپڙا پراڻا، ڳالهه ٺهندي ته ڪونه. ڪپڙا نوان او ڪپڙا پراڻا ۽ جتي نئين. چيسين پوء توهان کي مان ڪپڙا به نوان وٺي ٿو ڏيان، ڪائنچ، قميص، پٽڪو نئون. فقير چيو هاڻي ڳالهه ٻڌ، ڪپڙا به نوان، پٽڪو به نئون، جتي به نئين، وري پنڌ هلندو وتان اها ڳالهه ٺهندي؟ چيسين توهان کي گهوڙو وٺي ٿو ڏيان، ان تي گهوڙي تي چڙهيا وتندو ڏاڍو عزت سان. هاڻي ڳالهه ٻڌ، گهوڙي کي جو وٺي ڏين ته مان ذڪر فڪر ڪيان يا گهوڙي کي هڻڪايان وڃي؟ گهوڙي جي سنڀال ڪير لهندو؟ گهوڙي کي پاڻي پيارڻ، گاهه چارو ڏيڻ، اهو ڪير ڪندو؟ چيسين پوء توهان کي نوڪر به رکي ٿو ڏيان، نوڪر به توهان کي رکي ڏيان ٿو، اهو نوڪر هوندو ان جي گهوڙي جي خدمت ڪندو. فقير چيو ته ڀلا هاڻي اڳي ته مان هوس هڪڙو، هاڻي ٻيو گهوڙو، ٽيون نوڪر، رهنداسين ڪٿي؟ رهون ڪٿي؟ چيسين پوء توهان کي مان پنهنجو گهر به ٺهرائي ٿو ڏيان، ان گهر ۾ گهوڙي جو استبل جدا هوندو، توهان جي رهڻ جو هوندو. چي پوء اهو کائينداسين ڪٿون؟ گهوڙي جو گاهه ڪٿون اچي، مان ڪٿون کاوان، ۽ پنهنجو گهوڙو ڪٿون کائي، نوڪر ڪٿون کائي؟ چيسين منهنجي زمين آهي، ان مان هڪڙو سٺو نمبر زمين جو اهو توهان کي ڏيان ٿو، ان جي آبادي جيڪا ٿيندي، نوڪر ان کي سنڀاليندو. گهوڙي جي لاء گاهه چارو به ٿيندو، توهان جو گذر سفر به ٿيندو، نوڪر جي پگهار به ٿيندي، ٻني توهان کي ڏيان ٿو آباد. ڄڻ ڳالهه ٻڌ، جتي به نئين، ڪپڙا به نوان، گهوڙو به ٿيو، نوڪر به ٿيو، گهر به ٿيو، ٻني به ٿي، پر اهو اسان کي رڌي پچائي ڏيندو ڪير، کارائيندو ڪير؟ پوء توهان کي شادي به ڪرايان ٿو، زال پرڻائيندوسانو، گهر واري هوندي، گهر به سنڀاليندي، توهان کي به سنڀاليندي، ماني ٽڪر رڌي پچائي ڏيندي. ڄڻ ڳالهه ٻڌ، گهر واري جي مان شادي ڪيان، زال ٿئي، وري ان سان اٿان ويهان، ان مون ٻارڙا ڄمي پون، اولاد ٿي پوي. هاڻي انهن منجهان ڪو ٻارڙو مري پوي ته روئندو ڪير؟ چي روئندين تون، پٽ تنهنجو هوندو روئڻو توکي پوندو. چي مون کي اهڙي جت ئي نه کپي جيڪا مون کي هيڏي روڄ ۾ وڃي وجهي. هي جتي مون کي نه کپي. سمجهيو نه؟ دنيا جو معاملو ائين آهي، جتي منهنجو ڳالهه وڃي ڪٿي پهتي. دنيا جون شيون مثال ڪپڙا سٺا ٿيا ته وري چوندو ته اڃا مون کي ڀلو هجي. وري هڪڙي گاڏي ٿي مثال چوندو اها گاڏي سٺي نه آهي، وري ڪا سٺي ٻي ڪا گاڏي وٺان. موبائل هڪڙي اٿس کيسي ۾ ڳالهائي ٻولهائي انهي تان ٿو پيو چوندو هل بنا ٽچ موبائل هجي. وري اها ٽچ ملي وري چوندو ته هيء ماڊل پراڻو ٿي ويو آهي، وري نئين ماڊل جي هجي. دنيا جو معاملو ته ائين اٿو. وينديون توهان جون اهي خواهشون، اهي پنهنجو سڌون، تمنائون وڌنديون وينديون، کٽنديون نه، چي موت انهن کي کٽائيندو. منهنجا دوستو! الله تبارڪ و تعالي انهي ۾ توهان کي خير ۽ برڪت وجهي ڏيندو، خوش گذاريندو. اهو خوشحالي جو گر اٿو. القناعت ڪنز لا يفني، قناعت هڪڙو اهڙو خزانو آهي جيڪو ڪڏهن فنا نه ٿيندو، ختم نه ٿيندو. قناعت وارو ماڻهو سکيو گذاريندو. حضرت قبله عالم جن فرمايو ته هڪڙو امير ماڻهو آيو مون وٽ، چيائين سائين پئسا به جام اٿم، ٻنيون به اٿم، زمينون آباد به ٿين ٿيون ۽ سوين خرار ان جا به اچن ٿا، پر پوري نٿي پوي، دعا گهرو پوري پوي. هڪڙو ماڻهو آيو سائين جن کي پيو چئي ته 1900 ايڪڙ منهنجي زمين آ پر پوري نٿي پوي. 1900 ايڪڙ، 20 منهنجا پنهنجا روسي ٽيڪٽر آهن، باغ آهن ڪيلن جا، انبن جا، زمينون سڀ آباد سرسبز آهن پر پوري نٿي پوي. ته دوستو جيڪو ماڻهو دنيا جي لوڀ ۽ لالچ ۾ پوندو نه ان جي پوري پوندي ئي ڪونه، ان کي ڪڏهن به سک نصيب ٿيندو ئي نه. جيڪڏهن توهان سک ۽ سکي زندگي چاهيو ٿا ته بس قناعت اختيار ڪيو، جيڪو الله ڏنو آ چئو الحمدلله، انهي منجهان پورت ڪندؤ نه ته الله تعالي انهي ۾ ئي توهان کي برڪت وجهي ڏيندو. گهڻي جي پويون ڊوڙندؤ محروم رهجي ويندؤ. پنهنجو سڪون، پنهنجو آرام، پنهنجو جيڪو زندگي جو آسائش آهي اها برباد ٿي ويندي. منهنجا دوستو قناعت سکو، ڪفايت سکو، الله جي رضا تي راضي رهڻ سکو. زندگي توهان جي خوشگوار بڻجي ويندي. الله تعالي شل امر جي. الله آمين. الله آمين. الله آمين. الله آمين.